پسنی میں 14 سالہ ساحل گلاب کے قتل کے خلاف احتجاجی ریلی۔ 14 سالہ معصوم ساحل گلاب کے قتل کے خلاف پسنی میں ایک احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں خواتین اور بچوں سمیت شہریوں کی بڑی تعداد نے شرکت کی۔ ریلی مین بازار سے شروع ہو کر جڈی ہوٹل کے قریب اختتام پذیر ہوئی۔ اس موقع پر ساحل کی والدہ نے غم و غصے کا اظہار کرتے ہوئے کہا کہ جب تک میرے بچے کے قاتلوں کو گرفتار نہیں کیا جاتا، ہم اپنا احتجاج جاری رکھیں گے۔ ریلی میں سول سوسائٹی پسنی کے صدر دانیال الطاف، بلوچستان پبلک سوسائٹی کے صوبائی جنرل سیکرٹری پرویز سفر، حق دو تحریک پسنی کے عزیز اسماعیل، پہلوان پیلو اور بلوچستان نیشنل پارٹی کے وحید مجید سمیت دیگر سماجی شخصیات نے بھی شرکت کی۔ شرکا نے مطالبہ کیا کہ ساحل کے قاتلوں کو فوری طور پر گرفتار کیا جائے اور انہیں سخت سے سخت سزا دی جائے۔ مظاہرین نے حکومت سے مطالبہ کیا کہ علاقے میں امن و امان کی صورتحال کو بہتر بنانے کے لیے فوری اقدامات کیے جائیں تاکہ ایسے واقعات کا اعادہ نہ ہو۔ بیارے۔ ہر چکے۔ مرچی بلکن دگہ ما گپ جت نہ کناں۔ من گپ کناں، منی دل روکے توکا چے۔ من گوشاں انا۔ اور دل ہمت دیں، طاقت دیں۔ آ چی دشمنی منی چکے گو، من شیر دشمن داری نہ یا اے دلاری نہ بیتا، اے دشمنی نہ بیتا۔ اے یک چکے بیتا، مرچی یک چکے اسکول نہ شتا، می ترسا چے کہ من نہ رواں اسکول۔ من بھی ادا نشتگاں تاکہ منی قاتل در نیاں چکے، منی شہید قاتل در دیجے بیارے۔ کہ ظالما ساحل ءَ را انچو کشتا جیسا کسی جانوری نہ کشی، چو دور نہ داں۔ کشتا و یک جنگل و گیابانے ءَ دور داتا۔ اور دومی نیما ما وتی ماس و گوارانی ہمت ءَ داد دیں کہ آیاں مرچی قدم ءَ را چست کتا، درتکگاں روڑے سرا، وتی لوگ یل داتگاں کہ ساحل ءِ قاتلاں بیارے، مئے استیں دستا بیتے۔ آیا مئے ملک انچو کمزور ایں کہ یک گونڈوے سامان ءِ گرگا لوگ ءِ واسطہ برو، آئی ءَ دستا بگر چست بکن، بر کش، چو پسے پہ کچکے پیما دور بدے روڈانی سرا۔ گڑا تو انتظامیہ ادا چیا نشتگے؟ تئی چے ضرورت ہے تو ادا نشتگے؟ استی تنخواہ گرگا، چیز گرگا۔ اور تئی پولیس یک مردمے کرش بہا کن، تو بوچنانا رہے، تو گوشگا استی تو کرش بہا کنگا ہے، تو مارا بھتہ دیگا نہ۔ اور یک انتظامیہ، یک غریب چار دیواری بندگا ہے، تئی مردم ہمودا رواں چار دیواری دور دیاں کہ تو پیسہ دیگا نہ۔ آیا گڑا اے مئے گونڈو چست کنگ و برگ بیگا، کشگ بیگا، تو ہمے مردمانی قاتلاں چیا گت کت نہ کنے؟ اگر تو گت کت نہ کنے، ترا حق نیست تو ادا مندے انتظام بکنے۔ اور سوشل میڈیا، سوشل ٹاؤن کمیٹی والا سجے من وتی کونسلراں گوشگ لوٹاں، ووٹ ءِ ٹیم بھی شما لوگ پہ لوگ ہمے لوگانی توکا پترے، تاتانی چیرا پترے، مارا ووٹا بدیے۔ مرچی مئے ماس و گوار درتکا، ہمے سیاسی پارٹیانی نمائندہ کجا، پرچا نہ آئیں، اشانی گوں ہمراہ داری نہ کناں۔ اختر مینگل ءِ پارٹی ہستے، اودا ریلی درتکا، شما پورے پسنی بازار بند کتا، سہ روچ ساحل ءِ لاش کپتا، شما ہر بازار بند کتا۔ افسوس ءِ گپے، ساحل ءِ لاش سہ روچ کپتا، شما یک مردمے نیت کس نہ گوشتا دکان بند کنے جب تک ساحل ءِ لاش در نہ۔ شمارا انسانیت کی بن نام مانیے، شمارا مرگ لوٹی، شمارا مرگ لوٹی۔ روڈ بند کتاں، بیائے مارا ووٹ بدیے، گوانزگانی چیرا پترتگے مارا ووٹ بدیے۔ یک ننوے معصومے کشگ کنگ بوتا، ما روگا کوئٹہ، ما اختر مینگلا وش کنے، ما پلانی وش کنے، پلانی وش مکا، تئی لوگے توکا آس لگتا، مرچی ساحل کشگ بوتا، باندا منی چک کشگ بی، پشائی چک کشگ بی۔ ما وتی گونڈوان کشے برو باکسے بجر بی، اکشی لالا ما ڈنا در نہ آئے۔ یک خوف و ہراس، یک وہم مخلوق توکا دور داتا، یک اچھی بیم و خوف دور داتا کہ یک گونڈوے لوگا چہ نہ باکسے گت نہ کن، ہمیں باکسے گرگا مئے مات و گوار رواں دکان آئی دیما 5 5 روپیہ باکسا گرگا، مئے واسطہ شرمی مکن ہمیں۔ کجا ہمیں ملک بچہ، کجا اے نوجوان، کجا پیریں مردم، بیا نا مرچی، شمئے ضرورت ہے، قوم آرا، اشی مادر شمئے ضرورت ہے، ہمراہ داری ہے، اشی مات کو ہمراہ داری بکنے، مرچی اے ماس، اے ماس ہے، باندا تئی ماس بھی کہ ادا نندی، باندا تئی چکے گوں بھی ہمیں وڑ کنگ بی۔ برائے مہربانی میں انتظامیہ را اور پولیس را گوشگ لوٹیں، فوری طور پر اشانی قاتل گرگ بباں اور آئندہ مئے علاقہ توکا اے وڑے ہستے مسئلہ رونما مباں۔ اگر اے وڑے مسئلہ رونما مباں، ما گندتریں شکلے ءَ پدا درکائیں، گڑا آئی ذمہ دار تو انتظامیہ ہے اور تو ہستے ملک ءِ ہستے ہما جو چلائینوکا ہما مردماں۔ منتوار شمئے۔